السلام عليكم، شلونكم شباب؟ شو اخباركم؟ وياكم صادق العراقي، واليوم جايب لكم حلقة جديدة، وهاي الحلقة الثالثة. صورنا ثلاث حلقات وذيك الثانية وقبلها الأولى. يلا خلينا نكمل. يلا نمنا، خليني اكل اللحمة اللي شويتها وياكم. شبعت، فهيجي هذا اللي يخليني احب اللحم المشوي بالعود. اليوم ابسطكم اللي اشوفه قدامي، هذا هذاك ابو صابر. منا ره ره منا منا منا. ماتوا ليش؟ والله قتلتهم، اني تورطت قتلتهم. عم نسرح بيهن يا شباب، غير يمشين ورايا ويسمعن كلامي، بس لا شلون من مات هذا. شنو يا شباب؟ مو اسرح. فيلا خلينا نطب للبيت. اي خنزير، خنزير وبقر. صوريت؟ لا. ليش تقول طبعا كما تشوفوا؟ نسيت. شوف هذا يا حزينين يصور يمي. حديد والله. شي بسرعة تطورت حديد، بس ما راح اكسره. يحتاج لي 6 5. بس شي صعد فوق. قرية، لقيت قرية. ثانيا لقيت قرية. أوه والله يلا اكل بلاش يا شباب. يعني انت تاخذها خوش حالك تبقى فاصل. والله مو خوش قرية. انا ضايفكم. يلا منا. اكل بلاش. شباب هذا اللي يخليني أحب القريات. خلصنا منك، بس خلينا نروح نستكشف صندوقكم. صندوق صندوق لا فاشلة هالقرية يا شباب، لا تقلوا لي فاشلة، حبابا ما تقلوا لي فاشلة. يعني اللي بغيتها حتى بديت تاكلي. يلا فاش قرية يمي أكيد بدي بلاش. استفاديت من هالقرية وبيتي أظني تيهته. اي يا اخوتي، البيت راح، اذا راح عادي. بس شرباياتي بي، لا والله ما راح. يعني القرية جدا مو بعيدة والله. صادق. تقبل تعوف الباب مفتوح؟ لا والله ما اقبل. هذا مو انا العفت. خليني امشي منها. لقيت يعني قرية هناك بس ما بيها شي، كلها قفاصة، وهذا بيت يعني بسيط. والله يعني عندي 3 4 يعني هم ما حدا. هاي ثغرة، وعندي بعد لحم بقر. راح اسوي، راح احلل الخشب، راح احط البضعة هنا هذه، وعندي لحمة خنزير. يعني تطورنا عاجلا كعاجلا. شباب يعني بعد شوية انهيها، يعني 6 دقائق، 7 انهيها. لا والله سايسي. يلا شباب شكلنا نحط شباب. صادق ليش حاط هاي الدائرة؟ وخرها. لا انا حق ما يحبها الشباب. يعني القناة اتمنى تشتركون بقناتي. الشباب ما يحبوها بماينكرافت. مع السلامة.